جنتا یل دیاں من پنام خدا، بے میاری توے دل منی بے گناہ۔ سیاہ پاسے پمنا پتو مچی بنی، من چو گرکے وڑا تو کہ چو سیکونا۔ عمریا تئی گما نیک دعائی کتا، دیم ترینتگا وشیاں پمنا زندگانی۔ دوستاں پیش ما تئی منتوار ایں کہ تو مئے گوں اے پکنکاں جوانٹ گون ئے، گوں مئے ہمراہداری کنگا ئے۔ و آج چہ رند ما انوں اتکگاں نوکیں کنریا کہ اے ایریا ڈیم ءِ ایریا ایں، ڈیم ءِ آفا چہ ادا آبادی کناں، کشت و کشاری جاگہے۔ ادا ما اتکگاں مرچی انچو کہ تربت ءِ روایت ایں، کیچ ءِ توکا کہ سنڈے بی یا کہ جمعرات بی، درکاں سنگت پکنک ءَ، انچو مئے ٹیمی سنگتانی ما در اتک اتکیں مرچی پکنک ءَ آؤٹنگی ءَ۔ مردمانی واسطہ ضروری انت کہ آ وتا ریلیکس بکن، آ وتارا کموکی، وتی گدرنگ ءَ را، گدرنگ ءِ ہمراہی ءَ و وتی مچی ءَ را کموکی بایدیں چینج بکن، بدل بکن۔ گوں سنگتانی ہمراہی ءَ، گوں دوستانی ہمراہی ءَ کمو اے مصروفیت ءَ چہ در بیت و کلگانی نیمگا یا دشت ءِ اے وڑیں سائٹانی نیمگا و اے وڑیں علاقہانی نیمگا بیت۔ صرف ما بلوچ کوہانی ایریا رواں، بلے چوش کہ حالات مرچاں آ وڑا نہ، گڑا دشت مطلب باز سوٹیبل ایں پکنک ءِ حوالہ۔ مرچی چو عاد صاحب ءَ پکنکے داتا مارا، آئی باز منتوار آں۔ ما اتکگیں دشت ءَ، یک باز شریں ماحولے اور ما باز مطلب انجوائے کنگا۔ من بس ہمے گمان سرا انگا زندگاں۔ روچے نہ روچے، روچے نہ روچے، بلکیں انی۔ من چاکر پیرلاں، واجہ پیرل شیتگری چکاں۔ پکنک ءِ مئے گیشتر مول مراد ہمیش انت کہ ما ہرچی کہ ہفتگے توکا کار کنیں، یا کہ 15، 20 روچ ماہ تک مئے جو کار ءِ سیشن چلی، آئی ریلیکسیشن ءِ واسطہ ما کائیں تک کہ آؤٹنگ کنیں۔ زلپ نوداں چم کیپاں، رات مارا کار کپتا، زندگی ءَ مارا بس پہ یکیں کارا کار کپتا۔ زلپ نوداں چم کیپاں، رات مارا کار کپتا، زندگی ءَ مارا بس پہ یکیں کارا کار کپتا۔